کیا ہے اوئے، کیا ہے دروازہ بھنیندے پئے وے؟ ایویں کھڑکیندے پئے وے جیویں تساں آپ گھن تے ݙتے نہ ہووت۔ آ ونڄو، کھلا پئے۔ پتہ نہیں کون ہے، سویلے سویلے ساکوں دفتر اچ آ تے لوگ ساکوں ڈسٹرب پئے کریندن یار۔ کیݙے ڳئی؟ بوا! ماسی! چاچی! پتہ نہیں کیݙے مر ڳئے نے، کیݙے ڳئے گھر والے؟ او کیا تھی ڳئے، او کیا تھی ڳئے اوئے؟ او کیا راوا باوا گھتی کھڑے وے، سویلے سویلے ساکوں دفتر اچوں ڈسٹرب پئے کریندے۔ او نشئیا، گھر والے کیݙے ڳئے نے؟ کون ہے ویسے؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ السلام علیکم۔ او کتھاں ہے اوئے؟ وعلیکم السلام۔ منحوس نہ اتھاں۔ کیا حال ہے بی بی؟ ٹھیک، اللہ دا شکر ہے۔ بوا کتھاں ہے؟ تنگ سویل دا راوا باوا کیتی کھڑے وے۔ بندہ آوے تاں کم سے کم دفتر آلیاں کوں ڈسٹرب تاں نہ کرے۔ تہاکوں پتہ ہے اساں اپݨے دفتر اچ مصروف ہیسے۔ واہ واہ، وݙا سوہݨا تیݙا دفتر ہے۔ نہ گھر اچ بوا ہے، نہ ماسی ہے، نہ چاچی ہے، کیڑھے ہن سارے؟ اے بوا کتھاں ہے؟ اوئے بھڄ ڳئی ہے۔ بھڄ ڳئی ہے؟ ماسی کتھاں ہے؟ اوئے بھڄ ڳئی ہے۔ ماسی وی بھڄ ڳئی ہے؟ ہاں۔ چاچی کتھاں ہے؟ اوئے بھڄ ڳئی ہے۔ چاچی وی بھڄ ڳئی ہے؟ ہاں۔ ݙاݙی کتھاں ہے؟ ݙاݙی اللہ کوں پیارا تھی ڳئی ہے۔ تے او جیڑھا بھݨیجی ہئی تیݙی، او کتھاں ہے؟ بھݨیجی کوں تساں چھوڑو میڈم۔ ہاں۔ تساں ایہو تاں ݙساؤ، سویلے سویلے ساکوں کیوں ڈسٹرب کیتے وے؟ ہک تاں تہاݙے کنوں اتنی بھوں آندی پئی ہے۔ وے مویا منحوس، اپݨی شکل ݙیکھ، میرے کنوں بو آندی پئی ہے۔ میری شکل کیوں، کہیں کنوں ماڑی ہاں؟ واہ وے واہ میڈم، ساکوں دفتریں آلیاں کوں توں اساں طعنے مریندا پئیں۔ وݙا سوہݨا تیرا دفتر ہے، کیا دا دفتر ہے؟ اے میݙا موبائلاں دا پی سی او ہے۔ موبائلاں دا پی سی او ہے؟ موبائل تیرے کنے تاں ہک ہی کونی۔ واہ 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 واہ۔ میکوں لڳدا ہے میڈم تساں تے ݙینہہ دے وی اندھے تھی ڳئے وے۔ تساں حکم کرو، تہاکوں اینجھے اینجھے موبائل اساں ݙکھاؤں، تساں ٹینشن کنوں ایزی تھی ویسو۔ او مویا ٻہہ، ڄنگھاں اپݨیاں تے کھڑ نہیں وی سڳدا، لڑکدا ودیں تے موبائل ݙکھیندا۔ وے، اے جنگی جہاز تیار تھی تے ٹر پیا۔ اے کیا حالت بݨائی ہے، کیا لڑکائی ودیں؟ میکوں لڳدا ہے رن اندھی تھی ڳئی ہے۔ او اندھی دا تیکوں پتہ ہے کہ نہیں، جیڑھا موبائلاں دی دکان تے میݙا پی سی او ہے، صاف ظاہر ہے میݙے کنے موبائل ہوسن۔ وے موبائل تاں ہک نہیں نظردا منحوسا۔ اے تاں کیا نظردے نے اندھی دی دھی، اے ݙیکھاں، اے ہواوے دا ہی ٹچ ہے، ایندے وچ ٹک ٹاک چلدا ہے، سنیک چلدا ہے، پتہ نہیں کیا کیا بلا چلدے نے۔ اے 650 دا ہے۔ وے گھوڑی دا پتر، اے کیڑھا موبائل ہے؟ ہولے، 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 او تلکݨی رن دی دھی۔ اے ݙیکھ، اے ݙوجھا برانڈ چیک کر، اے اوپو دا ہے۔ وے، وے، ڈڈاں دے منہ والیا، اے اوپو ہے، پوپو نہیں ہوندا۔ ہݨ تہاکوں یقین آ ڳیا نا، اے اوپو ہے۔ ہاں، اور اے آئی فون ہے، 12 پرو میکس۔ آئی فون میکس پرو۔ میڈم، چندرا۔ ہولے، ہولے، ہولے میݙے موبائل کوں ہتھ مار۔ تیکوں پتہ تے ہے، اساݙا موبائلاں دا اتنا وݙا رینج ہے، اساں اتھاں ٻہہ تے اساں کال کروں، للو والی موری توں، ظاہر پیر توں بندے ایویں منٹ چ آ ویندن۔ اچھا۔ اور میݙے موبائلاں دی ہک ٻیا خامی ہے۔ کیا؟ میݙے موبائل تے صرف چارجنگ کرو، بیلنس نہ بھی ہووے، کال تھیندا ہے۔ اوئے مویا، اے جیڑھا نا خاصیت ہوندی ہے، خامی نہیں ہوندی۔ ہاں۔ ہاں۔ او خاصیت تہاݙے کنے ہوندے وے۔ 35 کلو پاؤڈر منہ تے تھپ تے آیا موبائل گھنݨ کیتے، جیب وچ ترکی کائنی۔ تیرے کالے منہ کنوں تاں چنڳا ہے، آپدا ٻوتھا کالا کیتی ودی، میرا منہ کوں پاؤڈر تھپیندی۔ تساں بھائی جان صاحب، انصاف تساں کرݨا ہے۔ ہاں۔ سمجھ آئے نا؟ جیویں ڳیلڑ دا منہ ہووے۔ جی ہا، جی ہا، جی ہا۔ اپݨا آپ نے نہیں ݙیہدا پیا ترکی دمبا۔ اے وے بکھی رن دا پتر، میرے کولوں کھلے نہ کھا کھڑیں۔ کیوں؟ توں میکوں کھلے مریندیں؟ توں میری ذال ہیں جو میکوں کھلے مریندیں؟ یہ۔ میڈم، ہک منٹ، ہک منٹ، ذرا میکوں لینڈ کرݨ ݙیو، ولا تہاݙے نال ڳالھ کریساں۔ اے اپݨا ایئرپورٹ تے۔ مویا جہاز، نشئی۔ واہ، میں نشئی ہاں؟ توں کیا وکیل دی دھی ہیں؟ اوئے، کیا ہے؟ اے ساݙا خوراک ہے۔ چٹیندا رہندیں کیا؟ جی ہاں، اینکوں جیڑھا چٹیندا ہے، او ڳبھݨ تھیندا ہے۔ او نامراد نشئی منحوسا، اے جانوریں واسطے ہوندا ہے، اے لوݨ ہے چٹݨ والا۔ ہاں، تے میں اوہا تاں آہدا پیاں، تساں بھی جانور ہیوے۔ وے، میرے کولوں نا اے ناسا نہ بݨوا گھنیں، بجو مونہیا۔ میڈم، تہاکوں ہک ڳالھ ݙساں؟ ہاں۔ جیویں تساں ٹردے وے نا، میکوں ایویں لڳدا پیا میݙی بھوری منجھ ٹردی ویندی ہے۔ وے، وے، کالے کناں والیا، کالیاں ناساں والیا۔ اینکوں رکھ۔ تیریاں ہناں حرکتاں دی وجہ توں سارے گھر والے تیکوں چھوڑ تے بھڄ ڳئے نے۔ تساں ہی بھڄ ونڄو، تہاکوں کئیں روکیے؟ وے نشئیا، میرا ہک کم کر چا۔ وت کیڑھا کم ہے؟ پیسے چوکھے ݙیسو؟ اے گھن 20 روپے، میری شادی کروا چا۔ واہ واہ۔ 20 روپے نال اگر تیری شادی تھیوے ہا۔ چلو، آس پاس نظر مار گھنو، متاں تہاکوں امیتابھ بچن نظر آ ونڄے۔ ہاں، میرے آسے پاسے امیتابھ بچن کتھوں آیا؟ اے ہک توں چندرا منحوس ٻیٹھی نشئی۔ میڈم، اے تہاکوں امیتابھ بچن نہیں نظردا تے ٻیا کون نظردے؟ ہݨ میں تیرے نال شادی کریساں؟ نہ تاں میڈم، تہاکوں 20 روپے نال سلمان خان ملیا؟ ہاں؟ ہاں جی۔ تازہ ترین اپلوڈز کی نوٹیفکیشن حاصل کرنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں اور ساتھ میں دیے گئے گھنٹی کے نشان کو دبانا نہ بھولیں۔